اڳتي ڇا لکان؟ اڄ گهڻن ڏينهن کان پوء گهر ۾ قدم مبارڪ رکيا اٿو. سبب؟ امان توهان جي گهر ۾ اچڻ کان منع ڪندي آ. ڇو؟ چوندي آ ته ان گهر ۾ چار جوان ڇوڪرا آهن. جنهن گهر ۾ چار جوان ڇوڪرا هجن، اتي ڪنهن جوان ڇوڪري کي نه وڃڻ گهرجي. پهرين ڳالهه ته اسان جي گهر ۾ چار جوان ڇوڪرا آهن ئي ڪونه. جميل کي ته ڳڻ ئي نه نه. ٻي ڳالهه ته تون اهو ٻڌاء تنهنجي ماء چري آ ڇا؟ نه نه، امان ڇو چري آ؟ پوء پڪ ٽي وي جا ڊراما ڪانه ڏسندي هوندي. ڏسندي آ. ڏسندي آ ته پوء انهن تي پڪ سان غور نه ڪندي هوندي. اگر ماڻهين ٽي وي جا ڊراما ڏسي ۽ انهن تي غور ڪري نه ته توکي منع ئي ڪانه ڪندي. ڇو جو ٽي وي ڊرامن ۾ ڏيکاريندا آهن ته جوان ڇوڪري کي ته ماء سايو ڪري اهڙن گهرن ۾ موڪليندي آ جتي چار چار جوان ڇوڪرا هجن. ڇو؟ ڇو؟ ان ڪري ته انهن چئن ڇوڪرن مان متان ڪو ڇوڪري کي پسند اچي وڃي ۽ رشتي جو سلسلو هلي پئي. هن گهر ۾ ته هڪڙو به سٺو ڇوڪرو ڪونهي، جنهن جي لاء سوچي سگهجي. پوء پڪ سان تنهنجي دل جي نظر ڪمزور آ. توکي اهڙو شهزادو نظر ڪونه ٿو اچي؟ ماسي ڪٿي آ؟ امان ڪانهي. ڪاڏي وئي آ؟ اسپتال وئي آ. ڏند ۾ جو سور هوس نه. پوء هيء ختمي جي ماني ڪنهن کي ڏيان؟ ختمي جي ماني؟ ها، اڄ منهنجي ڏاڏي جي تاريخ آ نه. سو امان چيو ته سائين عبدالجبار کان ختمو ڏيارائي اچ. مون کي ڏي ته کائي اهڙو ختمو ٿو ڏيانس جو مرحوم قبر ۾ به پيو جمال اڳائيندو. هل هل، رهندو ڏوهه ٿئي. ڇو؟ ڇو ڏوهه ٿيندو؟ تون هن ختمي ۾ پنهنجو شعر پڙهي دعا گهري ڇڏين ته پوء؟ هل ڀلا، ماني نٿي کارائين ته ويهه ته سهي نه، تازا شعر ته ٻڌايانء. شعر؟ منهنجي سموري شاعري تنهنجي حسن، سونهن، جواني ۽ تنهنجي نازن نخرن تي ته آهي. منهنجي سڄي شاعري ۾ تنهنجو عڪس ئي ته آهي. عڪس معنيٰ؟ بس ائين سمجهه ته تون منهنجي شاعري جيئري جاڳندي ۽ گهمندي ڦرندي نظر ايندين. سچي؟ سچي. شاعري ٻڌندين ته منهنجي شاعري ۾ ساهه پئجي ويندو. سوري، مون وٽ ٽائيم ناهي.